يعني رب العالمين بيفرجها علي وعليكي. عم نسعى بشتى الطرق، عم نحاول باي طريقه ان كانت انه نجتمع ببعض، وان شاء الله قريبا باذن الله بمساعدة الاستاذة سليمة، وان شاء الله يعني بينظروا بحالنا وبينظر بحالنا وضع الراي العام الموجود بالجزائر، والسلطات الجزائرية بتقدر وضعي وبتفهم انه حقوق الزوجة الجزائرية او الامراة الجزائرية من حقها انه حتى لو كانت متزوجة باجنبي من حقها تستدعي الاجنبي. وانا عم بطلب بزيارة، عم طالب بزيارة، ما عم طالب اني اعيش بالجزائر او اني اكون بمكان مقيم بالجزائر. قل لي محي الدين، احكي لي كي رحت للسفاره الجزائرية واش صرا بالضبط، واش صرا؟ احكي لي باش ما رحت على القنصليه نتاع الجزائرية بالمانيا هكذا، احكي لي واش صرا. نعم، انا في 26/11/2016 تقدمت بطلب رسمي.